نہ اتھا بندہ تے نہ بندے نی ذات۔ عوام کیتی وی ہے شٹر ڈاؤن ہڑتال۔ عوامی ایکشن کمیٹی نی طرفوں 9 ستمبر شٹر ڈاؤن ہڑتال اور پہیہ جام ہڑتال نی کال سی، جس نی وجہ سوں سارا کچھ بند ہے۔ چھوٹی سوں گھنی تے بڑی دکاناں تک۔ می جیڑیاں چیزاں چاہیاں سن، او تاں اے بازار بند ہے، او اتھوں ہن ملیاں کونیاں۔ می کی ہن جانا پیسی اگلیاں بازاراں۔ چاہے او جتیاں نی دکان ہے، چاہے کھانے پینے نی دکان ہے، چاہے موبائلاں نی ہے، چاہے کریانہ ہے، ہر ایک دکان بند ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ گھنی تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ ماشاءاللہ بڑیاں دیہاڑیاں سوں بعد اج باڑیاں وچ کوئی رونقاں لگیاں ہویاں، بکریاں اتھاں آئیاں ہویاں چرا کرنے واسطے۔ ماڑے لئی ہوا جھلی سی ہے، او اس نے پتر کھائی رہیاں ہوسن، کیونکہ کافی دیہاڑے ہوئی گئے اتھا جانور اساں کی نظر کونی آئے۔ او رہنے اج کل بڑے دور، اس سائیڈ تاں او اچھنے ہی کونی، اور اچھن وی کس طرح، کیاں کہ اتھا جتنا چرا سی انہاں او سارا ختم ہی کری اوڑیا۔ اتھوں ماشاءاللہ اساں کی اپنے گرائیں نا ویو ہمیشہ نی طرح بہت ہی خوبصورت نظر آئی رہیا، ہمیشہ نی طرح چمکو چم کری رہیا جی۔ ماشاءاللہ تساں چیک کرو، تساں کی اتھوں ہر ایک بنگلہ نظر آئی رہیا ہوسی ہے کھیری آلیاں نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے کھیری آلیاں نے بنگلیاں نی۔ تے باقی گلی نکلتے ہیں تے گلی اج بالکل پرسکون ہے، کوئی شور شرابہ کونی۔ اکے دکے اتھا جانور آئے وے، او وی بالکل آرام سکون نال اتھوں جائی رہے۔ میکی گھروں بھیجیا نے، جاؤ ہے کچھ کھانے پکانے واسطے گھنی اچھو، تاں میں آئی گیا سملوٹھے موڑے اچ، پر اتھا میں نظر ماری ہے تے اتھا ساریاں دکاناں بند دیاں۔ نہ اتھا بندہ تے نہ بندے نی ذات۔ عوام کیتی وی ہے شٹر ڈاؤن ہڑتال۔ عوامی ایکشن کمیٹی نی طرفوں 9 ستمبر شٹر ڈاؤن ہڑتال اور پہیہ جام ہڑتال نی کال سی، جس نی وجہ سوں سارا کچھ بند ہے۔ چھوٹی سوں گھنی تے بڑی دکاناں تک۔ می جیڑیاں چیزاں چاہیاں سن، او تاں اے بازار بند ہے، او اتھوں ہن ملیاں کونیاں۔ می کی ہن جانا پیسی اگلیاں بازاراں۔ اتھا می جے چیک کرنا پیسی ہے کہ کوئی مت ہے دکان کھلی ہوئی ہے، اس واسطے می ہن ظاہر ہے جانا پیسی ہے اپنے شہر خادم آباد، کیاں کہ ہن او بازار ہی اساں کی کول پینا ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی پاپا جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم، السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا ناں آ؟ ناں کیا ہے چھوٹے نا؟ ہیلو، کیا کوئی پریشان لگنا؟ کدھر گئے سو؟ اچھا، کدھر گئے سو؟ تے کدھر ادھر تیاری بنائی اس نے؟ گئے ہو یا کونی؟ کون گئے ہو؟ راہی مڑی آئے ہو؟ کسا عوام پچھا پالیا ہوسی نا، کیا صورت حال ہے؟ اچھا، نیٹ ہی بند ہوئے ہوئے۔ ہن نکے گھر لاسو، پھر جاسو ہے۔ کیا آخنے، کدوں جیاں سروساں بند دیاں؟ تب تک بند ہی ہے۔ اور انگلینڈ والے بھی پریشان ہوئے ہوئے ہوسن۔ نکے کی تاں اساں بلانے آں، نکا بولنا کونی ہے۔ نکا آخنا کوئی کھانے پینے واسطے دیو ہے۔ ہن دکاناں ہی بند ہیں، نکے کھانے پینے واسطے کتھوں لبھے ہے؟ کوئی کھاسو ہے؟ ہیلو، کوئی کھاسو؟ ہاں ہاں۔ انہاں آخنا میں ہاں بھی نہیں کرنی۔ آیا میں خادم آباد کراسا وچ کہ اتھوں کچھ نہ کچھ ملی جاسی ہے، پر اتھا بھی کچھ بھی نہیں ہے۔ ساریاں دکاناں بند دیاں، اے کول گھنی تے زیڈ تک، چاہے وہ موبائل نی ہے، چاہے کریانہ ہے، چاہے فریجاں نی دکان ہے، چاہے موٹر سائیکلاں نی دکان ہے، چاہے دودھ آلی دکان ہے، چاہے رساں آلی دکان ہے، ہر ایک دکان بند ہے۔ کوئی دکان اساں کی اتھا کھلی ہوئی نظر نہیں اچھن گئی ہے، سب کچھ اتھا بند ہے۔ شٹر ڈاؤن ہڑتال چلی رہی ہے، چھوٹے بازاراں کول تے بڑیاں بازاراں تک۔ ہن اگے رہی گیا خادم آباد۔ اگر خادم آباد بھی کچھ نہیں لبھنا، پھر می ظاہر ہے گھر ہی جانا پیسی ہے اور گزارا کرنا پیسی ہے پانیاں پر۔ پانی پی تے صحیح رہو ہے۔ بازار تاں بند ہے ہی ہے، پر بازارے وچ اساں کی کوئی اتھا بندہ بھی نہیں نظر آئی رہیا۔ ظاہر ہے بازارے وچ بندے بھی اس ویلے اچھنے جس ویلے بازار کھلا ہوا ہے، بند بازارے وچ عوام ہی کہہ لوڑسی ہے۔ او وی ماڑے خیالے وچ شٹر ڈاؤن ہڑتالے چ ہی گئے وے۔ آئی گیا میں خادم آباد بازار، پر لبھنا اتھا وی کچھ وی نہیں ہے۔ سارا کچھ بند ہے اتھے وی۔ چھوٹی سو کنی تے بڑی تکر ہر اک دکان بند ہے، چاہے او جتیاں نی دکان ہے، چاہے کھانے پینے نی دکان ہے، چاہے موبائلاں نی ہے، چاہے کریانہ ہے، ہر اک دکان بند ہے۔ تے جے کچھ اساں کی چاہینا سی نا، او اتھوں ملنا وی نہیں ہے۔ بیک سائیڈ تساں چیک کری رہے سو ہے کہ بینکاں کی وی تالے ہی لگے ہوئے، او وی بند ہے۔ اگر بینک بند ہے تاں پھر سوچی کنو کہ ملسی کیا اساں کی اتھوں۔ حالانکہ بینک بند نہیں ہونے ہونے، بینک وی بند ہے، اسی وی تالے لگے ہوئے۔ ظاہر ہے پیسے گوجے چ ہوسن تاں عوام شاپنگ وی کرسی، اگر گوجے چ پیسے ہی نہیں ہے تاں شاپنگ کتھوں ہوسی ہے؟ اے پار سی ہے دکان ٹرکٹراں ٹرالیاں نی، اے دکان بند ہے۔ اے نال سن ہے سبزیاں نیاں تے فروٹاں نی دکاناں، اے بند ہیاں۔ پار درزیاں نی دکان سی، او وی بند ہے۔ اور اے دا ہے نال جتیاں نی دکان، تے اے وی بند ہے۔ اس تو اگے اساں توڑو توڑ بازارے کی اگر چلے وی جانا تاں ساریاں دکاناں بند ہیں، کوئی دکان کھلی ہوئی اساں کی نظر کونی آئی رہی ہے۔ عوام وی بازار چیک کری رہی ہے کہ کوئی متا دکان کھلی ہوئے تاں اساں اتھوں سامان چی کرنا ہے، پر دکاناں ساریاں ہی بند ہیاں تاں عوام کتھے جاسی ہے؟ ایون کہ پٹرولاں نیاں دکاناں بند ہیاں، پنچراں نیاں دکاناں بند ہیاں، تاں پکوڑیاں سموسیاں نیاں دکاناں بند ہیاں، ہر اک دکان بند ہے، کوئی دکان کھلی ہوئی کونی ہے۔ اے جیہڑی عوام اساں کی نظر آئی رہی نا، اے وی عوام اگے پچھے جائی رہی ہے، بازارے چیک کری رہی ہے، کوئی دکان کھلی ہوئی ہے تاں اساں شاپنگ کری کناں۔ اساں کی اتھے کوئی دکان کھلی ہوئی نظر کونی آئی رہی ہے۔ اے ولیے نی دکان ہے، اے وی بند ہے، تے پچھے او دکان ہے بال کٹنے آلی، او وی بند ہے۔ تاں ہوٹل تاں سارے بند ہی ہے۔ بازارے سارے جیہڑی رونق ہونی نا، او ہوٹلاں آلی ہونی ہے۔ ہوٹل اگر بند ہے تاں سمجھو کہ اتھے عوام ہے ہی کونی ہے۔ اپرے کول کنی تے بنے بازارے تک ہر اک دکان بند ہے۔ مین کہ چھوٹے سو کنی تے بڑے بازاراں تک سارے بازاراں وچ چلی رہی ہے شٹر ڈاؤن ہڑتال۔ بازار سارے بند۔ اساں کی پورے بازارے وچ اپنا موٹر سائیکل پھیری اساں چیک کرانے کہ واقعی خادم آباد پورا بازار بند ہے، جیہڑا اگے کدے نہیں سی بند ہویا، جنوں بند ہوئی گیا۔ جیسا کہ تساں میں بایا نا کہ اج پانی اپنی گزارا کرنا پیسی ہے، کیاں کہ بازار تاں سارا بند ہے، تاں پھر او چیز اساں کی کتھوں ملسی ہے؟ بازارے کوئی اک دکان وی نہیں کھلی ہوئی، سارا بازار بند ہے، اتھا بندہ وی کونی ہے۔ اگر اتھا عوام ہے وی نا، تاں او ٹائم پاس کرنے لیے عوام اتھا آئی رہی ہے، ہوٹلاں بہنے لیے عوام آئی رہی ہے۔ متا کوئی ہوٹل کھلا ہوا ہے، پر ہوٹل کوئی نہیں کھلیا، نہ ہی کریانہ کھلا ہوا، نہ ہی پنچراں نی دکاناں کھلی ہوئی، نہ ہی بہنے اٹھنے لیے کوئی دکان کھلی ہے۔ ساریاں دکاناں بند، اپنے کنی بنے تک، نئی سو کنی تے پرانی تک، چھوٹی سو کنی تے بڑی تک، کریانے کنی تے سبزی آلی دکان تک، چھوٹی بڑی ہر اک دکان بند۔ ایہہ جی صورت حال خادم آباد بازاراں نی اساں کدے وی نہیں تکی ہے کہ اس وچ بندہ وی نہ ہوئے۔ پر جنوں اساں کی اتھے بالکل اے بازار کلوز نظر آئی رہیا۔ اے کسے بیچارے نی گڈی پنچر ہوئی ہے، او اپنی گڈی وی اتھے کھلائی تے گیا ٹھی ہے، کیاں کہ پنچراں نی دکان وی بند ہے۔ کوئی چھوٹی موٹی دکان اتھے کوئی نہ کھلی ہوئی کہ عوام آخے کہ تھوڑا جہا آسرا ہوئی جاسی ہے۔ چھوٹی کنی تے بڑی تک ہر اک دکان بند ہے۔ ہن اے دکان پتہ نہیں کدوں کھلنی ہے۔ تاں پھر جے تے پاپے ہوراں پنچر لگسی ہے۔ او وی گڈی اتھا اپنی کھلائی تے چلے ہی گئے۔ چابیاں ماڑے خیالے انہیں دئی گئے ہوسن۔ ہن اے دکان ہفتہ نہ کھلا، مہینہ نہ کھلا، چار پنج دیہاڑے نہ کھلا، اے ہن گڈی اتھے ہی کھلتی رہسی ہے، تاں پھر جے تے پاپے ہوراں پنچر لگسی ہے۔ اپنے سارے بازار چھوڑی تے میں آئی گیا زمان چوک۔ زمان چوک وی فل ہی بند ہے، کوئی دکان اساں کی اتھا کھلی ہوئی نظر کونی آئی رہی ہے۔ اے عوام کوئی جائی رہی ہے ڈنگلی آلی جانب، موٹر سائیکلاں پر کافی زیادہ اتھا وی عوام کھلتی ہوئی ہے۔ پتہ نہ کس طرح انتظار کری رہے۔ اے ساری عوام اتھا کھلتی ہوئی ہے، موٹر سائیکلاں کچھ پیدل کھلتی ہے تے کچھ عوام موٹر سائیکلاں پروں ڈنگلی آلی جانب جائی رہی ہے۔ اتھا اساں کی کافی زیادہ رش نظر آئی ہے۔ ڈنگلی جائی رہے ہو؟ اچھا۔ تو باقی دکاناں ساریاں ہی بند ہیاں۔ اج ماڑے خیال ہے پانی اپنی گزارا کرنا پیسی ہے، تو پانی آدھا جائی رہیا، پاپے ہوراں آخنا کہ لائی گیا گلاس دئی جانا ہے۔ سم۔ اور چاچا کیا کرتے ہیں؟ ڈڈیال تے اساں آئے ساں، پر ڈڈیال وی سارا بند ہے، اتھا وی کچھ وی نہیں لبنا۔ ہن جلے آں واپس گھر، کیاں کہ نہیرا وی ہونا پیا، دیہاڑی کچھ وی نہیں لبا تے راتی ذرا کیا ملسی ہے۔ گھر پانی پی تے ساں تے تھیا نا آرام سکون نال۔